ассалому алайкум бинандагони гиромӣ, нашри муфассали барномаи иттилоотии навид аст ки мустақиман манзуратон менамоем. дар студия бо шумо Манучер Маҳкамов ва Малоҳат Назаршозода. салом. бо мақсади арҷгузорӣ ба шахсият ва мероси гаронмояи олим, мутафаккир ва ходими намоёни тоҷик Соҳиб Табаров дар ноҳияи Муъминободи вилояти Хатлон конференсияи илмӣ назаравӣ баргузор шуд, ки доираи васеъи олимону донишмандони шинохтаи кишварро ба ҳам овард. дар ҷараёни ҳамоиш доир ба сиёсати фарҳангпарваронаи роҳбарияти ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва заминаҳои рушду такомули илмҳои замони муосир дар кишвар маърузаҳои илмӣ манзур карда шуд. با افتخار گرامی داشت آثار حکمتبار و علمی ادبیاتشناس عالم و منقد برجسته ادبیات تاجیک صاحب تبارف در ناحیه مومن‌آباد با اشتراک کارمندان دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان، نمایندگان مقامات اجرایی حکومت دولتی ولایت ختلان ناحیه مومن‌آباد، عالمان و دانشمندان سطح جمهوری، نمایندگان وزارت و تشکیلات‌های مختلف، سابقه‌داران و شاگردان و آموزگاران مؤسسه‌های تحصیلات عالی و میانه کشور محفل علمی ادبی برگزار گردید. اشتراکچیان همایش نخست از خانه‌موزه گنجینه نقد ادبی صاحب تبارف که در مرکز ناحیه واقع گردیده میراث علمی و تحقیقاتی این خادم شایسته علم گردآوری شده است دیدن کردند. همچنین رمزی گرامی داشت در صحن این مؤسسه فرهنگی پرده از روی نیم پیکره صاحب تبارف برداشته شد. در این مؤسسه فرهنگی آثار علمی منعقد بیش از 850 اثر و تالیفات علمی و دستخطها گردآوری و محفوظ شده مورد استفاده نسل امروز گردیده است. در سال 2006 گنجینه نقد ادبی صاحب تبارف در نویه تشکیل کرده شده است که در این گنجینه زیاده از 8,500 نسخه کتابایی که خود استاد در دوره حیات بودنشون جمع آوری کردن گرد آورده شدن که خیلی و خیلی ماهیت علمی و متدی و سیاسی و عموما جمعیتی خیلی کلان دارند. در برابر این در گنجینه زیاده از 880 اثر دستخط اسه و مقاله های در دوام حیات نوشتن همش محفوظ می باشند. پس از زیارت آرامگاه عالم و متفکر بزرگ تاجیک که در شفت این مؤسسه فرهنگی واقع گشته است، ادامه محفل در تالار قصر فرهنگ ناحیه با تشکیل همایش علمی عملی و پیشنهاد معروضه‌ها جریان گرفت. برآمدکنندگان دایر به زندگینامه و فعالیت پرثمر منعقد معلومات مشخص و مفصل پیشنهادی حاضران نمودند. گفته شد که صاحب تبارف یکی از پیروان اصیل سردفتر ادبیات معاصر تاجیک صدرالدین عینی بوده در رشد و تکامل علم زبانشناسی و ادبیات تاجیک سهم بغایت بزرگ گذاشته است. استاد یک فردی عادی جامعه تاجیکستان عزیز ما است که از یک کوهستان برآمده به عرصه جهانی همچون منعقد شناخته عرصه جهانی نام گفتند. برای کل جوانان ما زندگی نامه استاد نمونه عبرت است و او جانگدازی ها او تلاش هایی که بهر زنده ماندن و بهر نفع آوردن و علم آموختن در زندگی این مرد بزرگ نمودند برای کل جوانان و نورسان تاجیک درس عبرت است. متفکر و خادم شناخته صاحب تبارف چون شعله فضای علمی زبان و ادبیات و فرهنگ تاجیک را در عصر 20 و ابتدای عصر 21 نورافشانی نموده با تشکیل سبک و اسلوب و مکتب خاصه خود شاگردان زیادی را به کمال رسانیده است که امروز در رشد و پیشرفت علم و معارف کشور فعالیت پرثمر دارند. در روند پیشنهاد معروضه‌ها اشتراکداران از خاطرات و مفکورهای وطن‌دوستانه و خصلت‌های نجیبانه آموزگار خوش‌سلیقه همچون نمونه عبرت نسل امروز یادآوری نمودند. بزرگداشت از شخصیت‌های فرهنگی و ادبی کشورمان که یکی از سیاست‌های سازنده اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان است، برای تقویت حس وطن دوستی و وطن پروری و تربیت اخلاقی و معنوی جامعه بسیار مهم و مفید است. حضور این تعداد از دانشمندان و روشنفکران و زیایان مملکت در یکی از ناحیه‌های کشورمان حتما در ذهن جوانان این منطقه نیز تاثیرگذار خواهد بود و آنها را برای علم و دانش و وطن دوستی هدایت خواهد کرد. این یک خودش درس تربیت و اخلاق است. ارجگذاری به خدمت‌های شایان عالمان و دانشمندان ملت تاجیک از تشبث و اقدام‌های سازنده حکومت جمهوری تاجیکستان محسوب یافته در سیاست دولتداری زمان صاحب استقلالی کشور قدرشناسی به اهل علم و فرهنگ و دستگیری این قشر جامعه اولویت پیدا کرده است. این یکی از اقدام‌های حکومت جمهوری ما برای
بلند برداشتن سطح خودشناسی ملی و ارزش‌گذاری به خدمت‌های فرزندان بزرگ ملت است. استاد تبروف یکی از آن شخصیت‌های بزرگ در ادبیات شناسی و علم تاجیک بودند که نقش بسیار بزرگی گذاشتند و شاگردان زیادی هم تربیت کردند و ما هم درس دادند که من افتخار شاگردی نیز دارم. زحمت دوستی و ایجاد اثر و علم دوستی و فرهنگ دوستی، ملت دوستی را از این شخصیت بزرگ باید همیشه آموزیم. رشد و پیشرفت همه ساحه‌ها و نائل شدن به دستاوردهای ارزشمند محض از رشد علم و صاحب فرهنگی نسل جامعه وابستگی دارد. در همین زمینه با مقصد رشد و تکامل علم و فرهنگ، جهانی معنوی اهل جامعه صاحب خرد و دانشمند گردیدن نسل آینده‌ساز با ابتکار پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان آزمون‌های جمهوریوی تشکیل گردیده همساله میان قشرهای گوناگون جامعه در سطح بلند با هم‌آوازی خاص برگزار می‌گردد. در ناحیه مومن‌آباد وابسته به هوسمندی و جلب نورسان و جوانان با آموزش علم‌های زمان معاصر با تشبث مقامات اجرایی حکومت دولتی ناحیه از سال 2017 این جانب استیپندیای صاحب تبرف تأسیس یافته همساله خوانندگان فعال مؤسسه‌های تحصیلات میانه عمومی ناحیه به آن سرفراز کرده می‌شوند که حالا در ناحیه 35 نفر گیرندگان این استیپندیا تحصیل می‌نمایند. در قسمت خاتموی همایش علمی تعدادی از دستاوردهای تازه‌نشر ادبیات‌شناس برای استفاده دوستداران علم و کلام بدیع به آثارخانه گنجینه نقد ادبی صاحب تبرف تقدیم کرده شد. شیرینجان سفرزاده سیف‌الدین اسماعیلوف از ناحیه مومن‌آباد برای برنامه نوید. در دهه گلافشان دوردستترین دهه در جماعت دهات گلستان ناحیه وسه یک بنگاه نو و زمانوی طبی به استفاده داده شد. طبق اطلاع همکار ما خوجا نظریف، مورد بهره برداری قرار گرفتن این مؤسسه اجتماعی تطبیق عملی نقشه مقامات اجرایی حکومت دولتی ناحیه به مناسبت جشن 35 سالگی استقلالیت دولتی می باشد. در حوشه‌ی دستور سپارش‌های سرور دولت در دایره کارهای آبادانی بخشیده به جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با جلب شخصان سخاوتمند صاحبکاران محلی در قطار دیگر شهر و ناحیه‌های کشورمان در ناحیه وسعت تازه پیدا می‌نماید. همین است که در دهه گلافشان دهات گلستان ناحیه وسه با پیشنهاد مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه و جلب صاحبکاران محلی و شخصان سخاوتمند انشاءات نو اجتماعی بنگاه سلامتی مورد استفاده قرار داده شد. ما حساب همین دختر عذاب میکشیدیم. همین مثال هم آدمایی که مثال تکنیکا داشتن با این المپیاد مثال کسلیشون میگرفتن میرفتن، مثال آدمایی که مثال تکنیکا ندارن گلکاشون در دست ماشین میگفتن ماشین هم میافتن، رحم نداشتیم، رحمان لای بود. همین صاحبکار حساب خودش خوجگی دهقانی داره. همه فندامش یک وقت فندامش ریخ بود، مثال مبلغ بود دستگیری کرد بود، مثال دیوال شکل همین اساسا همین کرد بود. مثال هم خلق دهه دیدن که همین مدام علما کسان اومدن خیلی کم کم یاردمش کردن که همین ما با همین نیاز داریم. بینای مذکور از 3 حجره عبارت بوده. اینجا 4 نفر کارمندان طب به جای کار تامین گردیدند. دهه گلافشان یکی از دهه‌های دوردست دهات گلستان به حساب رفته از مرکز ناحیه 40 کیلومتر و از مرکز جماعت دهات 30 کیلومتر بین قطار تپه‌های اولمتوی واقع میباشد. در این دهه در 50 خواجگی 300 نفر اهالی عمر به سر برده با مورد استفاده قرار گرفتن بنگاه طبی یک مشکلات ساکنان حل خود را پیدا نمود. در ملاقات با ساکنان جانشین رئیس ناحیه وسه قید نمودند که دسترسی به کمک اولیه طبی سانیتری، بلند برداشتن سطح خدمت رسانی طبی در دهات‌ها در مرکز توجه حکومت جمهوری و مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه قرار دارد. اطلاع دادند که طبق نقشه و پیشنهاد جماعت دهات گلستان بخشیده به جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان ساختمان بنای نوی زمانوی مکتب در این دهه به نقشه گرفته شده است. گزارش خوجا نظریف خدای نظر ظهروف از ناحیه وسه برای برنامه اطلاعاتی نوید. در خوجگی‌های شهر اسفره جمع‌آوری محصولات تیرماهی ادامه دارد. از جمله عین حال کشاورزان میدان‌های کشت سبزی را که امسال حاصل خیلی فراوان دارد جمع‌آوری می‌کنند. از جریان این معرکه کشاورزی همکاران ما گزارش می‌دهند.
در شهر اسفره خواجگی‌های دهقانی در سمت استفاده ثمرناک آب و زمین، رشد ساحه باغپروری و افزون نمودن حجم محصولات کشاورزی فعالیت پرثمر دارند. امسال در اینجا جهت سهمگیری در تأمین استقلالیت آذوقه‌واری مملکت، دهقانان کشت تکراری محصولات گوناگون را عملی نموده و کنون معرکه جمع‌آوری حاصل رویانیده شده از جمله حاصل سبزی ادامه دارد. زیاده از 60 صادق زمین گرفته استفاده می‌بریم. زمین ما یکم حاصل غله بود. دوم این کشتی تکراری سبزی کاشتیم. حشرچا آمده یاردم کرده است. سبزی ما صفتی اعلی داشته است، با نرخ درصد زمین فروخته شده. بازارهای شهر اسفره کان بادام را تامین کرده شده. ما امسال من به این زمین 30 صادق گندم کرده بودیم. بعدی گندم ما تکرارا بیخی کاشتیم. حاضر ما بیخی را گنجایش کرده شدیم. اوجه 12 تن برای خلق شهر اسفره پیشنهاد کرده شدیم. من امروز ما با همه اویله خودم من 30 سال کردم. بعدی گندم باز در پایین با 30 صادقه گندم کردگی سال انشالله سال دیگه با جای همو بیخی میکنیم. در اینجا 18 صادق باغ ما اهل اویله خدا ما مهنت کرده من امروز به این مرحله رسیده. ما میخواهیم که برای خلق اسفره پیشنهاد کنیم من بازارها را سیراب که ارزان شود برای خلق شهر اسفره ما مهنت کرده استادیم. دهقانان تصمیم گرفتند حاصل باقی مانده را سریع وقت از زمین ها گنداشته در قطعه های خالی شده کشتی تیر ماهی را به راه مانند. از روی مشاهده ها گفتن ممکن است که حاصلناکی زمین های سبزی امسال در قیاس با سالهای پیش افزونتر بوده، الکی ارزش آن را در بازار استعمالی تا حد کاهش داده است. وظیفه عمده دهقانان به امروز سریع وقت و احتیاطکارانه جمع آوری نمودن حاصل رویانیده شده می باشد، زیرا محض مهلت و طریق کنونی غنوچین صفت نگهداری منبعده سبزی را معین می کند. در شهر و نویه‌های کشور موسم نهالشینانی آغاز گردید. از جمله در ناحیه بلجوان موافق نقشه دورنما باید در این موسم 15,000 بیخ نهال‌های آرایشی و سایه‌افکن شینانیده شود. به اطلاع بخش حفظ محیط زیستی ناحیه الکی 80% نقشه نهالشینانی اجرا گردیده در این سمت کارها ادامه دارند. балҷувон ноҳияи кӯҳистон буда дар даврони соҳибистиқлолии ҷумҳурии тоҷикистон ташкил ёфтааст. дар ин ноҳия бо дастгирӣ аз сиёсати бунёдкоронаи раҳбарияти олии кишвар ба корҳои ободонию бунёдкорӣ аҳамияти хоса зоҳир карда мешавад. натиҷаи ин аст ки дар як муддати кӯтоҳ бо қомат афрохта таъиноти гуногун ободу зебо гардидааст. ҳамасола дар мавсими ниҳолшинонию кабудизоркунӣ ҳазорҳо бех ниҳолҳои ороишию сояфкан ва гулубутаҳо шинонида мешавад. имсол низ ба иттилои бахши ҳифзи муҳити зисти ноҳия шинонидани 15,000 ниҳолҳои ороишию сояфкан ба нақша гирифта шудааст ки дар ин самт корҳо идома доранд. дар боғи фарҳангӣ фароғатӣ назди ташкилоту муассисаҳо гирду атрофи бинои навбунёди амфитеатр ниҳолҳои ҳамешасабз шинонидаанд. дар назди амфитеатр дар масоҳати 600 як замин барои парвариши гулҳо як гармхона бунёд карданд ки дар он гулҳои гуногуни мавсимӣ парвариш намуда фасли баҳор дар хиёбону гулгаштҳо мешинонанд. натиҷаи ин аст ки мавзеъ як вақтҳо санглоху сангоб ба гулистон табдил ёфта ва аз ин ҳисоб маркази ноҳия васеъ гардида истодааст. ҳоло бо анҷоми корҳои соҳилмустаҳкамкунӣ дар паҳлӯи дарёи Сурхоб бо кашонидани хоку пору заминҳои нав ташкил намуда дарахтони ороишию сояфкан мешинонанд ки маркази ноҳияро боз ҳам зебо ва вазъи экологии минтақаро беҳтар менамояд. дар баробари ин дар ду паҳлӯи роҳи автомобилгарди Кангурт Балҷувон таи чанд соли охир бо шинонидани ниҳолҳои арчаю санавбар ва сарви аризонӣ ва маҳкам кардани гирду атрофи он тавонистаанд ниҳолҳоро сабзонанд ва аксари онҳо аз 3 то 4 метр қад кашидааст. дар ин роҳ ва роҳҳои самти деҳаҳою маркази ҷамоатҳо шинонидани ниҳолҳои ороишию сояфкан идома доранд. мутахассисон дар ҳар мавзеъ вобаста ба хоку замин ниҳол мешинонанд.
حالی عین همین نهال‌های آرایشی و دکوراتیوی هست است. زمین با نم است، خوبه. تا حالا 2000 ساسنا ما شنودیم. تا آخر موسم در همین راه باید 2000 دیگه شنونیم نهال‌های ساسنا آرایشی. با اطلاع مقامات اجرایی حکومت دولتی و بخش حفظ محیط زیست ناحیه تا امروز بیش از 12000 بیخ نهال شنانیده شده است که 80% نقشه دورنمایی نهال شنانی را تشکیل می‌دهد و تا آخر موسم مقصد دارند از نقشه زیاد نهال شنانند. شیرین جان سفرزاده، سیف‌الدین اسماعیلوف از ناحیه بلجوان برای برنامه نوید. در اینستیتوت فیزیکا و تکنیکای به نام سلطان عمروف اکادمی ملی علم‌های تاجیکستان تحت عنوان علم‌های فیزیکی و تکنیکی در فضای اتحاد دولت‌های مستقل مشکلات و دورنمای رشد کنفرانس علمی بین المللی برگزار گردید. در تدبیر مذکور عالمان و محققان از دانشگاه و دانشکده‌های تحقیقاتی تاجیکستان همچنین مرکزهای علمی روسیه، قزاقستان، ازبکستان و کشورهای دیگر به طور حضوری و مجازی اشتراک نمودند. تفصیلات بیشتری موضوع در گزارش همکارانمان. علم‌های فیزیکی و تکنیکی در فضای اتحاد دولت‌های مستقل مشکلات و دورنمای رشد موضوع همایش علمی بین المللی بود که در اینستیتوت فیزیکا و تکنیکای به نام سلطان عمروی اکادمی ملی علم‌های تاجیکستان با جمع عالمان و دانشمندان داخل و خارج کشور مورد بررسی قرار گرفت. ضمن برآمد خود مسئولین از تاریخ و دستاوردهای اینستیتوت یادآور شده ابراز داشتند که امروز توجه رهبریت کشور به علم‌های طبیعی و تکنیکی در مد اول ایستاده جهت پرزور نمودن تحقیقات‌های علمی و تیار نمودن کادرهای بلند اختصاص تمام شرایط‌ها را فراهم آورده ایستادند. اشتراکچیان تدبیر مذکور همچنین جنبه‌های معاصر بنیادی و عملی سمت‌های فیزیکی و تکنیکی را محاکمه کرده ابراز داشتند که برگزاری چنین همایش‌های بین‌المللی با جلب متخصصان شرایط فراهم می‌آورد که امکانات رقابت‌پذیری علم وطنی بلند برداشته شود. مقصد چنین چرابینی‌های بین‌المللی این رشد با سرعت علم‌های فیزیکا و تکنیکا و تطبیق نمودن آنها در ساحه‌های گوناگون تکنولوژیا و استحصالات میباشد. چنین همکاری‌های زیج و چرابینی‌های بین‌الخلقی که در آن مبادله افکار، مبادله و تجربه‌های علمی صورت می‌گیرند، این امکان می‌دهد که دورنمای تطبیق علم‌های طبیعت‌شناسی و تکنیکی مشخص گردد و استفاده آنها در استحصالات پیشرفته در سطح خوبتر و بیشتر براه مانده شود. در کار همایش عالمان و متخصصان انستیتوت‌های علمی تحقیقاتی و مؤسسه‌های تحصیلات عالی کشورهای اتحاد دولت‌های مستقل از جمله روسیه، قزاقستان و ازبکستان اشتراک نموده معروضه‌های خود را در موضوعهای فیزیکای عملی و نظریوی، نانوتکنولوژی و موادهای نو، منبع‌های برقرار شونده انرژی، نورهای کیهانی، فیزیکای هسته‌ای، فیزیکای اتمسفر، تغییریابی اقلیم و مشکلات آب، فیزیکای طبیعی و بیولوژی پیشنهاد اشتراکچیان نمودند. گفته شد که تدبیر مذکور به نقشه چرابینی‌های اساسی اوید بر رشد همکاری در ساحه علمی بنیادی دولت‌های اشتراکی اتحاد دولت‌های مستقل برای سال‌های 2023-2024 داخل شده است که در ساحه تیار کردن کادرهای علمی اوید به علم‌های فیزیکی تکنیکی مساعدت خواهد کرد. چند سال اخیر است که تنبشوی واسطه‌های نقلیات در شهر دوشنبه در وقت‌های معین صبح و شام هنگام به کار و تحصیل رفتن و آمدن شهروندان را به مشکلی دچار می‌سازد. جهت پیشگیری این حالت از طرف کارمندان بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان عملیات مخصوص گزارنده می‌شود. شرح بیشتری موضوع در گزارش همکسبان ما. با دستور و سپارش‌های راهبریت وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان از 1 نوامبر سال روان در کوچه و راه‌های اتومبیلگرد کشور با مقصد پیشگیری ویرانکنی قاعده‌های حرکت در راه، علل خصوص تنبشوی واسطه‌های نقلیات در راه‌ها، عملیات مقصدناک پیشگیری چنین حقوق ویرانکنی‌ها راه‌اندازی گردیده ایستاده است. تحلیل‌های مسئولین ریاست بازرسی دولتی اتومبیلی نشان می‌دهند که چنین کردارها مخصوصاً در ساعت‌های اوج حرکت به وقوع پیوسته سبب تنبشوی کوچه و راه‌ها گشته یکی از سبب‌های رخ دادن حادثه‌های راه و نقلیات می‌گردند.
як қатор ронандагони воситаҳои нақлиёт барои дур мондан аз ҷавобгарии маъмурӣ ки тавассути камераҳои назоратӣ маркази автоматикунонидаи идораи нақлиёт ва тартиботи ҷамъиятӣ яъне шаҳри бехатар ба қайд гирифта мешаванд зимни ҳаракат пӯш намуда мунтазам ба қоидавайронкуниҳо роҳ медиҳанд ки ин амали ношоистаи онҳо боиси таассуф аст. масалан ронандаи воситаи нақлиёти тамғаи хундаи элантра рақами қайди давлатиаш 7797WV01 абудовуд ноибов сокини ноҳияи абдураҳмони ҷомӣ, ронандаи воситаи нақлиёти тамғаи Toyota Fielder рақами қайди давлатиаш 8255 ME01 Сироҷиддин Ҷоизода сокини ноҳияи Фирдавсӣ, ронандаи воситаи нақлиёти тамғаи BID рақами қайди давлатиаш 4555 MM03 Усмон Давлатов сокини шаҳри Бухтар. ман ронандаи автомашинаи Opel Vectra рақамҳои давлатиам 15 AV03 Дулат Рамазон Қобиҷонович санаи тавлидам 23 январи 1996 рақамҳои қайди давлатиамро бо коғаз рӯпӯш кардам. Сабаб дар камераи шаҳр бехатар нарафтам. аз ҳамин сабаб рӯпӯш кардам. аз дигарон хоҳиш мекунам ки ҳамин кирдоре ки рафторе ки ман кардам такрор накунам. ман Олимов Шоназар Худоназарович сокини ноҳияи 5 ман ба корҳои кардагиам пушаймонам, дигар такрор намешавад. нисбати ронандагони болозикр аз тарафи кормандони раёсати бозрасии давлатии автомобилии вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон бо моддаи 312 қисми 1 кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии Тоҷикистон яъне идора намудани воситаҳои нақлиёт бо рақамҳои ноаён маводҳои маъмурӣ тартиб дода шуда. воситаҳои нақлиёт дар ҷаримагоҳҳои раёсати бозрасии давлатии автомобилӣ то бартараф намудани камбудиҳо боздошт карда шуда. ронандагон аз ҳуқуқи идора намудани воситаҳои нақлиёт то 6 моҳ маҳрум карда мешаванд. инчунин дигар ронандагон ҳангоми саворкунӣ ва фуровардани мусофирон дар хатҳои дуюм ва сеюми ҳаракат дар гузаргоҳҳои барои пиёдагардон дар болои купрукҳо роҳҳои болои ҳам яъне эстакадаҳо ва дар зери онҳо бозист менамоянд. зимни гузаронидани чорабиниҳои мақсаднок дар ҳудуди шаҳри Душанбе аз тарафи кормандони бозрасии давлатии автомобилии вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон ҷиҳати риоя накардани қоидаҳои ҳамлу нақли мусофиркашонӣ ва бидуни талаботи меъёрҳои муқарраргардидаи хизматрасонии нақлиётӣ ба мусофиркашонии ғайриқонунӣ машғул буда тибқи моддаи 510 қисми 2 кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии Тоҷикистон барои аз тарафи ронандагони воситаҳои нақлиёт риоя накардани талаботи аломатҳои роҳ, нишонаҳои роҳ барои нигоҳ доштани воситаҳои нақлиёт дар хатҳои якум ва дуюм, ҳудуди чорроҳаҳо ва гузаргоҳҳои пиёдагард, инчунин ба вуҷуд овардани монеа ба дигар воситаҳои нақлиёт парвандаҳои ҳуқуқвайронкунии маъмурӣ ба расмият дароварда воситаҳои нақлиёт дар ҷаримагоҳҳои махсуси бозрасии давлатии автомобилӣ то ислоҳи камбудиҳо боздошт гардиданд. роҳбарияти раёсати бозрасии давлатии автомобилии вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон аз тамоми ронандагони воситаҳои нақлиёт ва дигар иштирокчиёни ҳаракат дар роҳ талаб менамояд ки ҳангоми дар раванди ҳаракат иштирок намудан қоидаҳои ҳаракат дар роҳро ба таври қатъӣ риоя намуда бо одоби ҳамидаву фарҳанги шаҳрнишинӣ рафтор намоянд. дар озмуни имсолаи фурӯғи субҳи доноӣ китоб аст ки чанде пеш дар шаҳри Душанбе ҷамъбаст гардид, як гурӯҳ хонандагон аз ноҳияи Тоҷикобод низ иштироки фаъолона намуда ба гирифтани ҷойҳои ифтихорӣ ноил гардиданд. ғолибони озмуни ҷумҳуриявиро чун дигар минтақаҳои мамлакат дар ин ноҳия низ бо гул гулдаста истиқбол гирифтанд. райҳонаро дар маркази ноҳия омӯзгорону хонандагон ва роҳбарияти мақомоти иҷроии ҳокимияти давлатии ноҳияи Тоҷикобод бо гулу гулдастаҳо истиқбол намуданд. райҳона Исматова хонандаи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 4 ноҳияи Тоҷикобод мебошад. банда дар номинатсияи эҷоди назм ширкат кардам ва сазовори ҷои сеюм гардидам. ман миннатдории хешро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалии Раҳмон мерасонам, зеро ин шахсият барои мо ҷавонон инчунин озмунҳо роҳандозӣ намуданд то мо ҷавонон тавонем ки истеъдоде ки дар дохиламон нуҳуфтааст онро ба нафъи хеш истифода барем. ман ҳамчун иштирокчӣ ба тамоми хонандагон, на танҳо хонандагон, балки ҳамаи одамони касбу кори гуногун тавсия медиҳам ки ба хондани китоб машғул шаванд ва дунё ва олами хешро
با کتاب رنگین و روشن‌تر نمایند. خواننده مؤسسه ما اسمت ریحانه سزاوار جای سیوم در دور نهایی آزمون جمهوری فروغ صبحی دانایی گردید. این برای ما آموزگاران و خود خواننده یک دستاورد بسیار هم فرهمند و فرخنده است. ریحانه سال پنجم است که در آزمون مذکور شرکت ورزیده ایستاده است و خوشبختانه امسال تیری مقصودش به نشان رسید و ما اهل آموزگاران کوشش می‌نماییم که در آینده هم شاگردان را چنین تربیت نماییم و سزاوار چنین جایزه‌ها و دستاوردها گردند. در جامعه ایدانه رئیس ناحیه آموزگاران و خوانندگان را به این موفقیت تبریک نموده از سهم آموزگاران در تعلیم و تربیت شاگردان یادآور گردیدند. از طرف مقامات اجرایی حکومت دولتی ناحیه توجیک‌آباد ریحانه را برای اشتراک فعالانه در آزمون با افتخارنامه سرفراز گردانیدند. با تشبث و ابتکار کافدره اساسهای تیاری طبی و بخطری فعالیت حیاتی فاکولته طبی دانشگاه ملی تاجیکستان در تالار کلون شهرک دانشجویان وابسته به طرز حیاتی سالم با اشتراک دانشجویان و متخصصان ساحه طب چورابینی ترغیباتی تشویقاتی برگزار گردید. باید گفت که همسالات در جمهوری تاجیکستان با مقصد پیشگیری خطر پهنشوی این بیماری جمع‌آمدهای سودمند دایر می‌گردند. جمع‌آمد دانشگاهی را مسئولین افتتاح کرده ذکر داشتند که حکومت جمهوری تاجیکستان سند و برنامه‌های ملی را عاید به مقاومت با اپیدمی وضعیتی اهالی در جمهوری تاجیکستان برای سال‌های گوناگون به تصویب رسانیده است. هدف اساسی این گونه سند و برنامه‌ها تامین دسترسی برابر و عمومی اهالی به خدمت رسانی با صفت عاید به پیشگیری، طبابت، نگاهبین و دستگیری وابسته به بیماری‌های سیرایتی میباشد. ضمن چورابینی نمایندگان ساختار و مقامات صحوی به دانشجویان عاید بر راه‌های پیشگیری از سیرایت بیماری‌ها و تامین سالمی جامعه معلومات دادند. ذکر گردید که نشانه‌های ویروسی نورسایی مسئولیت آدم در اول شبیه زکام از جمله ورجه، دردسر، دمیدن دونچه‌ها و درد گلو به نظر می‌رسند. اما در مرحله سیرایتی آهسته آهسته علامت‌های ورمیدن غدودهای صفرا، لاغرشوی بدن، ورجه، اسهال، درونروی و سلفه به چشم می‌رسند. دوره نوعیان این بیماری از 3 تا 6 ماه دوام می‌کند. مرحله آخرین سیرایت ویروسی نورسایی مسئولیت آدم با گذشت 2 تا 15 سال وابسته به حالت مسئولیت انسان انکشاف می‌یابد. همزمان دسنت کافدره اساسهای تئوری طبی و بخطری فعالیت حیاتی فاکولته طبی عاید به پیشگیری خطر پهنشوی و عاقبت‌های ناگواری مبتلا شوی شهروندان و مخصوصاً جوانان به بیماری‌های سیرایتی معروضه پیشنهاد نمود. ذکر کرده شد که مقصد از برگزاری چهاربینی‌های گوناگون عمومی باری دیگر به اهالی رسانیدن معلومات عاید به بیماری و سرجم نمودن همه قواها بر ضد آن میباشد. در زمینه این چهاربینی در دانشگاه ویکتورین میان شرکت کنندگان و تشخیص اختیاری درمانگاهی سیار براه مانده شد که گذشتن از تشخیص رایگان عملی گردانیده شد. مورد ذکر است که تدبیرهای صحوی در این مؤسسه عالی تعلیمی منتظم تشکیل و برگزار کرده می شود. همه ساله 1 دکبر روز جهانی مبارزه با ویروس نورسایی مسئولیت آدم قید کرده می شود. هدف از این تدبیر اطلاعاتانی جامعه عاید به این بیماری و پیشگیری سرایت‌یابی به آن می باشد. در دانشکده طبی اجتماعی تاجیکستان بخشیده به این سنه همایش دایر گردید. همکارانمان موضوع را ادامه می دهند. در چورابینی رهبریت دانشکده طبی اجتماعی تاجیکستان و نمایندگان مؤسسه دولتی مرکز جمهوری پیشگیری و مبارزه بر ضد بیماری ویروسی نورسایی مسئولیت آدم اشتراک و سخنرانی نمودند. ضمن برآمد خود متخصصان ساحه ابراز داشتند که با موجود بودن اراده سیاسی و ذخیره‌های مالیوی این بیماری را میتوان تا سال 2030 در سراسر جهان از بین برد. همساله برای مبارزه با ویروس نورسایی مسئولیت آدم از منبع‌های ملی و بین المللی 29 میلیون دلار آمریکایی طلب کرده می شود. گفته شد که در جمهوری تاجیکستان بهر پیشگیری و مقاومت با این بیماری کارهای خیلی زیادی به انجام رسانیده شدند. از جمله دوام سالهای صاحب استقلالی در مملکت 7 برنامه و نقشه‌های استراتژیکی در سمت مقاومت با اپیدمی ویروس نورسایی مسئولیت آدم قبول گردیدند. دولت و حکومت جمهوری تاجیکستان بهر صحت جامعه تدبیرهای مهم اندیشیده برای مقاومت و پیشگیری نمودن ویروس نورسایی مسئولیت آدم و بیماری پیدا شده نورسایی مسئولیت برنامه‌های دولتی و دیگر اسناد حقوقی را در مرحله‌های معین قبول و عملی می‌نماید. حتمی نمودن تشخیص طبی پیش از نکاح به نوخانه‌داران قدمی استواری است در راه معاینه و طبابت ویروس نورسایی مسئولیت آدم.
барои пешгирӣ аз ин беморӣ дар тамоми шаҳру ноҳияҳои ҷумҳурӣ чорабиниҳои гуногун доир шуда дар байни аҳолӣ корҳои фаҳмондадиҳӣ гузаронида мешаванд. ба хотири мубориза ва пешгирӣ аз ин беморӣ дар мамлакат 67 марказ ва 6 клиникаи сайёр масъул шудаанд. ҳамчунин бахшида ба рӯзи умумии ҷаҳонии мубориза бо вируси норасоии масмунияти одам бо ташаббуси роҳбарияти донишкадаи тиббии иҷтимоии Тоҷикистон дар назди донишкада ташхиси ройгони бемориҳои сироятӣ роҳандозӣ гардида аз ҷониби донишҷӯён аксияи тарғиботӣ гузаронида шуд. театри давлатии академияи опера ва балети ба номи Садриддин Айнӣ як лоиҳаи байналмилалиеро таҳти унвони шоми филммусиқии Болливуд роҳандозӣ намуд. дар ин чорабинии зебои мусиқию фароғатӣ садҳо нафар сокинону меҳмонони шаҳри Душанбе иштирок ва аз клипконсертҳои ҳиндӣ ва ҳунарнамоии санъаткорони тоҷик лаззат бурданд. филмҳои маъруфи ҳиндии солҳои пешин таҳияшуда ва оҳангҳои тоза коркардшудаи онҳо бо иҷроиши зинда ҳиссиёти ҳаводорони ин филмҳоро баланд